لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. الحمد لله وكفى، والصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وصحبه ومن سار على نهجه واقتفى. أما بعد، كبرات سمعت مدبنا بقدامنا السلام عليكم ورحمة الله وبركاته. أبز مبل 24 كفال تاريخ هوت نبينا محمد صلى الله عليه وسلم. إذن تسعب عندي أرستات حزنا لكم قريبنا ألنا كتما مكة ورسعرة قريش بتحا زبل بحونا عبد السلام. مدينة بسرات عاوت تقبل زبل بحونا أول خير. نمركو خينات بزملكت استفتر كركر بحونا إيمان سراوت مسلمين ناب مدينة خملسين كاساغس كم أون دومو أكبابلا حزب مدينة زملكت بحونا شفا. قداي مرخات كينات زملكت بحونا أدهم. كينات بدر بمنصر قدس قرآن زبل بحونا عبد الواسع سناي مكتتال. كتما مكة ورسعرت قريشي بتحا مكاويان أملخت طاقوت مغطعتو من كبيت سعرتو من مسقوسومو برعدي تمليئوم سنشروتاتن كرباتاتن الناسناتقو هدما تتححزو وهدتهم حنفشفش سلزاتو اتهدادمؤم اقرياو تصني زعينتو نبره بجهران فخران مريت كمزيت المتو حج بحفرة زأكل كاب عينت هزبهم زخوللو محبئت أفهم. ابن إسحاق كم زترخو مردئ سعرتهم فلما بحيسمان بن عبد الله الخزاعي تنقرم نسو قدمونا مكة مسبتحه انتاي ورتبنا بلو نسو دما عتبه تقتلو شيبه تقتلو أبو الحكم أبو جاهل تقتلوا أمية تقتلوا إنا بليه أسمات نايتم هوبات شمامنتم زرزر اللهم اتورك وحط اللهم سلزيك عليه بتعنا نقاري مردئو من حيثمان تتأرادروا أمروا بمسحات عبدو كيهلو ونسقوا يخون دا أمبر نوح كيت أنحي اتحكي سلزبرها اللهم كتما مكة كأمن بزي كئل زسدمم حزن توحتت. أبو لهب حاب نبي محمد صلى الله عليه وسلم كابتم كندت سلاتي نبي دما نبره نسو بكتر فرحي زخون مخنيات أسابيبون عوزو كل سب من الأخنبر بأكالات تكينات أي تساتفن ورينايت كينات كسمع بعقل صبت ززو كبل دحر مصناح تجرحو أبز نبري أأمان رفت إلو كف بلي أبزريو زنبر سبات كأ أبتو كينات زو على أبو سفيان بن الحريسة أنه يمتسألو النابلو عو بلو أبو لهب نابو خمت سو عمو زعبات كنتات حتتو أبو سفيان وعلو نايتو كينات بزرزر قلتلو قريش قداي معات قتلت هدمان زحفر سعرة كم زخونت تقسلو أبتو كينات فليز بليت أمراوي كستت كم ترأيه ريأمم زي فلتو قرماز مولئهم فرسنياتات أبتو كينات كم زتساتفون ذكره أبز قزيزي حدا إسلام مقبالو أو وشتوك حب إزنحي أبو رفيع استبهل من إسي سمعيتو مقوطت أرسل السانة والله نسوم ملا أختيوم بله
ሕርቃኑ ዘውፃሉ ጉዳይ ከናዲ ዝፀንሐ አቡ ለሃብ ሙስሊሚን ብመላእኽቲ ተሓጊዞም ዝብል ቃል ምስ ሰምዐ ስምዒቱ ክገት ኣይከኣለን። ከም መርኣያ ጽልኣቱ ንኣቡ ረፊዕ ብሙሉእ ሓይሉ ተሳህሎ። ኣብቲ ቦታ ዝነበረት ኣባል ስድራ ቤት ነቢይ ዝኾነት እሙል ፈድል በቲ ጭካኔ ዝመልኦ ተግባራት አቡ ለሃብ ስለ ዝተቆጠዐት ስላዕ ኣልዒላ ርእሱ ወቃዓቶ። በቲ ማህረምቲ መንቃዕቲ ርእሲ ኣጋጠሞ። ብኸቢድ እውን ቆሰለ። ብድሕሪኡ ነዊሕ ኣይጸንሐን። ድሕሪ 7 መዓልታት ብሳዕቤን ናይቲ ኣብ ርእሱ ዝተፈጥረ ቁስሊ ሞተ። ንሰለስተ መዓልታት ከይተቐብረ ድሕሪ ምጽናሕ ኣብ መወዳእታ ደቁ ሕሜታ ሰባት ጸሊኦም ቀበርዎ። ካብቲ ዝእተውዎ ጉድጓድ ርሕቕ ኢሎም ድማ ሓመድን ኣእማንን ወርወሩሉ። እቲ ስዕረት ኣብ ልዕሊ መካውያን ዝፈጠሮ ሕንከትን ጓሂን መወዳድርቲ ነበሮን። ዳርጋ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ዝተቐትሉን ዝተማረኹን ወገናቶም ብምዝካር ድምፆም ሓቢኦም ዘይቆዘሙ ኣይነበሩን። ብርእሰ ምትሓትን ሕነናይ ምፍዳይ ስምዒታትን ከዓ ተቓጸሉ። ሙስሊሚን ከይሕጐሱ ብዝብል ምኽንያት ግና ዋይዋይታን ለቕሶን ኣውያትን ከይግበር ብጽኑዕ ኣገዱ። መዲና ብስራት ዓወት ትቕበል። ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንዓብዱላህ ቢን ረዋሕን ዘይድ ቢን ሓሪሲህን አላህ ይርضየሎም ብስራት ዓወቶም ከበስሩ ናብ ሙስሊሚን መዲና ለኣኾም። መዲና ሕብረ ብሔራዊ ኣቃውማን ዝተፈላለየ ስነ ሓሳባትን ዘለዎም ኣህዛብ ስለ ዝቕመጥዋ መልሲ ግብሪታቶም ብመንጹሩ ዝተፈላለየ ነበረ። ወረኛታት ኣይሁድን ኣምሳሉታትን ነቲ ባዶሽ ወረታቶም ንምንዛሕ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተቐቲሉ እዩ ክሳብ ምባል በጽሑ። ዘይድ ቢን ሓሪሳህን ረዲየላሁ ዐንሁ ኣብ አልአቅሷእ ገመል ነቢዩ ተወጢሑ ክመጽእ ምስ ረኣይዎ ሓደ ካብቶም ኣምሳሉታት ከም ዝበለ መሐመድ ተቐቲሉ እዩ፣ እዚኣ እኮ እታ እንፈልጣ ገመሉ እያ። ዘይድ ድማ ብራዕዲ ዝኣክል ዝዛረቦ ኣይፈልጥን እዩ ዘሎ ክብል ተሰምዐ። እቶም ኣበሰርቲ ግና ናብ ማእከል እቲ ህዝቢ ብምእታው ሓቀኛን ጽሩይን ሓበሬታትን ቀለብዎም። ብመሰረት ዘይብሉ በራሪ ወረታት ተሻቂሎም ዝጸንሑ ሙስሊሚን ነቲ ብቐጥታ ካብ ዓውዲ ኹናት ዝበጽሖም ብስራት ዓወት ምስ ሰምዑ ብልዑል ድምፂ አላሁ አክበር አላህ ዓብዩ እናበሉ ምስጋንኦም ወደሰኦምን ኣብጽሑ። ዓበይቲ ዓዲ መዲና ነቲ ዓወት ተጎናጺፉ ዝምለስ ዝነበረ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንምቕባል ናብቲ ናብ በድር ዝወስድ መንገዲ ኣምርሑ። ኦሳማ ቢን ዘይድ ረዲየላሁ ዐንሁ ነቲ ብስራት ዓወት ሰምዑሉ ሃዋህው ክትርኽ እንከሎ ከምዚ ይብል። እቲ ብስራት ንሩቅያ ረዲየላሁ ዐንሃ ጓል መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሓመድ ድሕሪ ምልባስና በጽሐና። ንሳ ሰበይቱ ንዑስማን ቢን ዓፋን ረዲየላሁ ዐንሁ ነበረት። ሩቅያ ረዲየላሁ ዐንሃ ብጽኑዕ ሓሚማ ስለ ዝነበረት ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንዑስማንን ኦሳማ ቢን ዘይድን ኣብ መዲና ክጸንሑ ኣዚዝዎም ምንባሩ ይዝከር። ንምርኮ ኪናት ብዝምልከት ዝተፈጥረ ክርክር። ንመቕረሐ ሰለባታት ኪናት ዝምልከት ፍርዲ ኣቐዲሙ ስለ ዘይተደንገገ ሙስሊሚን ካብ ዓውደ ኪናት በድር ቅድሚ ምምላሶም ብዛዕባኡ ክርክራት ተላዕለ። እቲ ክርክራት እናዓበየ ምስ መጸ ድማ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዋሕይ ክሳዕ ዝመጾ ንዕኡ ዝኸውን መፍትሒ ምንዳይ ንግዚኡ ኣወንዘፎ። ዑባዳ ቢን ኣሳሚት ረዲየላሁ ዐንሁ ኣብ ዝተረኸ ሓዲስ ከምዚ ይብል። ምስ መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወፈርና፣ ኣነ ኸኣ ብኣካል ኣብ ኪናት በድር ምስኡ ተሳተፍኩ። እቲ ኪናት
ተጀመረ ልዑል አላህ ስብሓንሁ ወተዓላ ንጸላእቲ ሰዓሮም ማለት ኣብቲ ኩናት ሙስሊሚን ዝተፈላለየ እጃማት ነበሮም ገሊኦም ኣሰሩ እናሰዓቡን ጸላኢ ይቀትሉን የባርርዎን ገሊኦም ኣብ ማዓስከር ጸላኢ ብምእታው ንብረቱን ኣጽዋራቱን ይሰልቡ ገሊኦም ድማ ኣብ ልዕሊ መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንደበታዊ መጥቃዕቲ ከይፍጸም ኣብ ሓለዋ ተዋፊሮም ነበሩ ምድሪ ጸልሚቱ ሙስሊሚን ኣብ ሓደ ቦታ ምስተኣኻኸቡ እቶም ነቲ ምርኮ ዝኣከቡ ንሕና ስለ ዝኣከብናዮ ንዓና ጥራሕ እዩ ዝምልከት በሉ እቶም ምስ ጸላኢ ዝተጋጠሙ ድማ ንስኹም ልዕለና ሓለፋ የብልኩምን ምስ ጸላኢ ተጋጢምና ዝሰዓርናዮ ንሕና ኢና በሉ እቶም ኣብ ሓለዋ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተዋፊሮም ዝወዓሉ ድማ ንሕናውን ማለት ንነቢ ጸላኢ ከየጥቅዖ ስለ ዝሰጋና ጥራሕ ኢና ድሕሪት ተሪፍና ብምባል ተኸራኸሩ ኣብዚ ግዜ እዚ አላህ ስብሓንሁ ወተዓላ ነዛ ኣያ እዚኣ ኣውረደ بسم الله الرحمن الرحيم يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين መብርሂ ትርጉም ኦ ሙሐመድ ብዛዕባ ምርኮታት ኪናት ይሓቱኻ ምቕርሐ እቲ ምርኮታት ንኣላህን መልእኽተኛውን እዩ ዝምልከት ክንዲ ዝኾነ ንኣላህ ፍርሁ ኣብ መንጎኹም ዘሎ ኩነታት ድማ ኣተዓራርዩ ምእመናን እንትኾንኩም ንኣላህን መልእኽተኛውን ወይ ሙሐመድ ተኣዘዙ በል ሱረት الأنفال ስለዚ እዛ ኣያ እዚኣ ምስ ወረደት መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቲ ሰለባ ኩናት ኣብ መንጎ ሙስሊሚን ኣመቃርሑ ሰራዊት ሙስሊሚን ናብ መዲና ክምለስ ይንቀሳቐስ ድሕሪ ኩናት በድር ንሰለስተ መዓልትታት ኣብቲ ቦታ ድሕሪ ምጽናሕ መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰራዊት ሒዙ ናብ መዲና ነቐለ ነቶም ካብ ሰራዊት ጣዖታውያን ዝተማረኹ ምሩኻት ሒዙ ክኸይድ ድማ ንዓብዱላህ ቢን ከዓብ ረዲየላሁ ዐንሁ መደቦ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም بمسرت إسلاماوي سرعات حاد حمسيت وي الخمس نايتي أبكونا استسبب مركو دحر موساد اتسترفهين توم تغالستي بمعري كفافولهم نبي صلى الله عليه وسلم السفراء أبسبها لبوتامس بسعي الندر بن الحريس بمسياف قطع عززي الندر هذه خبتم علولات صلاتي إسلام المسلمين زنبر خوينو كبتي قبنات زقبرن سندق طاوتاوያን ሒዙ ናብ ኩናት ዝወፈረን ነበረ ዓሊ ኢብኑ አቡ ጣልብ ድማ ነቲ ትእዛዝ ፈጸሙ ጉዕዞም ብምቕጻል ዕርቁ ዘይባህ ኣብ ዝተባሃለ ቦታ ኣብ ዝበጽሕሉ ግዜ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዑቅባህ ቢን አቡ ሙዓይድ ክስየፍ ድማ ኣዘዘ ዑቅባህ እቲ ዘጽይፍ እኩይ ተግባራቱ ከመይ ከም ዝነበረ ኣብ ቦትኡ ተጠቒሱ ኣለዉ ንምዝኽኻር ግና ዑቅባህ اتي نبي صلى الله عليه وسلم نسجدت بجنبارو مستدفئ مدحنتي انسسا ابرؤسو زخسكسسب نبري حاد معلتون ابو بكر رضي الله عنه مسيون تزيقلاقلو بغدانون خصاد نبي صلى الله عليه وسلم عتعتو كأطلو زحكني رخصب نبري نايموت مصاعتي خصدلو مسوسني دكيمو من كعب الليو بلي حويك بالكا نبي صلى الله عليه وسلم ملسلو عاصم بن ثابت الأنصاري رضي الله عنه دما سيفو علي ابن أبو طالب رضي الله عنه سيفو زبلون ألو إزوم بمسرطاي مسلمين زفلتو خلت تعلولات صلاتي إسلام كم ترى مروحات كنات كسودو زكال أيكونن
ምክንያቱ ንሳቶም ኣብ እዋን ኩናትን ንቡር ኩነታትን ከበቲ ገበናት ዝፈጽሙ ገበነኛታት እዮም። ምእንቲ እዚኡ ድማ ናይ ሞት መቕፃዕቲ ዝተዋህቦም። ድሙቕ ኣቀባብላ ህዝቢ መዲና ሰራዊት ሙስሊሚን ኣብ ኣረውሓ ተባሂሉ ዝፅዋዕ ወሰን ከተማ መዲና ምስ በፅሐ ሓያለ ተቐመጥቲ መዲና ተቐበልዎ። አላህ ስብሓነሁ ወተዓላ ንመልእኽተኙ ኣብ ልዕሊ ፀላቱ ዘንፀባርቕ ዓወት ስለ ዘጓናፀፎ መጠን ዘይብሉ ሓጎሶም ገለፁ። አሰይድ ብን ሑደይር ረዲየላሁ አንሁ ኣፈኛ ናይቶም ኣብኡ ዝተኣኻኽቡ ምእመናን ብምዃን ፈለማ ንኣላህ ኣመስገነ። ቀፂሉ ኣብቲ ኩናት ምስኣቶም ዘይተሳተፈሉ ምኽንያት እቲ ጉዕዞ ቃፍላይ ቁረይሽ ንምዕጋት ዝዓለመ ንኡስ ተልእኾ ጥራሕ ስለ ዝመሰሎ ምዃኑ ገለፀ። ኩናት ክካየድ ምዃኑ እንተዝፈልጥ ድሕሪት ከም ዘይምተረፈ እውን ወሰኸ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንዘረብኡ ምስ ሰምዐ ሓሳባቱ ከም ዝተቐበለ ንምግላጽ صدقت ወይ ሓቅኻ ክብል ከዓ መለሰሉ። ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ርእሰቲ መንፈሳዊ ተልእኽኡ ብወተሃደራዊ መዳይውን ኣብ ልዕሊ ጸላቱ ዓብይ ዓወት ተጎናፂፉ ስለ ዝተመልሰ ኣረኣያ ጸላቲ ከይተረፈ ተቐየረ። ጸላቲ እስላም ሙስሊሚን ከምቲ ንሳቶም ዝሓስቦም ዘይምዃኖም ተገንዘቡ። ብድሕሪ እዚ ጋጣሚ እዚ ኣዝዮም ብዙሓት መዲናውያን ምስቲ ዓወቱ ዘይተርፍ ወገን ንምፅምባር እስላም ተቐበሉ። እዚ ድማ ፍናን ሙስሊምን ክብ ብምባል ኣብ ርእሲ ሓይሎም ሓይሊ ወሰኾም። እቶም ምሩኻት ኩናት ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ናብ መዲና ምስ በፅሐ ድሕሪ ሓደ መዓልቲ መዲና ኣተው። ሙስሊሚን ብክንክን ንክሕዝዎም ድማ ተላበወሎም። ክንዲ ዝኾነ ንዓቶም ተምሪ እናበልዑ ንምሩኻቶም ግን እንጌራ ይህብዎም ነበሩ። ጉዳይ ሙሩኻት ኩናት ዝምልከት። ጉዳይ ሙሩኻት ኩናት ኣብ ታሪኽ እስላም ኣጋጢሙ ዘይፈለጥ ሓድሽ ክስተት ነበረ። ስለ ዝኾነ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንዖም ብዝምልከት ምስ አቡበከርን ዑመርን አላህ ይርድየሎም ዘተየ። አቡበከር ረዲየላሁ አንሁ ከምዚ ክብል ርእይቱ ውሃበ። ኦ መልእኽተኛ አላህ፣ እዚኣቶም ደቂ ሓወቦታትና፣ ደቂ ዓድናን ዓሌትና ኣሕዋትናን እዮም። ስለዚ ከም ርእይቶይ ጸላቕ ወይ ፍድያ ተቐቢልካ እንተኣፈናኸዮም ይሓይሽ እብል። እቲ ካብኡ እንረኽቦ ኣታዊ ድማ ኣንጻርቶም ከሓድያን ጸላእትና መደለቢ ሓይሊ ይኾነና። ምናልባት አላህ ናብ እምነት እንተመርሖም ከዓ ተወሳኺ ሓይሊ እዩ ንዓና። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ናብ ዑመር ብምምላስ ኦ እብን አልኸጣብ ንስኻኸ እንታይ ትብል በሎ። ዑመር ረዲየላሁ አንሁ ምስ ርእይቶ አቡበከር ረዲየላሁ አንሁ ከምዘይሰማማዕ ጠቐሰ። ገለ ካብቶም ሙሩኻት ፍሉጣት መራሕቲ ክሕደት ስለ ዝኾኑ ክስየፉ ከም ዝደሊ ገለጸ። ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካብቲ ናይ ዑመር ርእይቶ ነቲ ናይ አቡበከር ረዲየላሁ አንሁ መረፀ። ንጽባሒቱ ዑመር ረዲየላሁ አንሁ ንመልእኽተኛ አላህ ክበፅሕ ምስ ከደ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምስ አቡበከር ረዲየላሁ አንሁ ኮይኖም እናበኸዩ ጸንሕዎ። ብዘይ መጠን ተገሪሙ ድማ ኦ መልእኽተኛ አላህ፣ ንዓኻን ነብጻይካን እንታይ እዩ ዘብክየኩም ዘሎ? ዘብክእ እንተ ኮይኑ ኣነ እውን ክበኪ። ምናልባት በኽያት እንተ ኣብየኒ ንክበኪ ክቃለስ ዘብክየኩም ዘሎ ጉዳይ ንገረኒ በለ። ነቶም አንጻር ሓቂ ዝተቃለሱ ከሓድያን ኣብ ክንዲ ምቕንጻል ካብኣቶም ጸለቕ ብምውሳዶም ዝግስጽ ኣያህ ካብ አላህ ከም ዝወረደ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ገለጸሉ። ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم. لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم. መብርሂ ትርጉም ኣብ ምድሪ ማለት ኣብ ልዕሊ ተጫያት አላህ ዓብይ ቅዝፈት ክሳዕ ዝወርደሎም ነቢ ሙሩኻት ኩናት ክሕዝ ኣይግባእን። ንስኻትኩም ሓላፊ ረብሓ እዚ ዓለም ትብህጉ፣ አላህ ግና ንዓኹም እታ ዳሕረወይቲ ይደሊ። አላህ ካ ክቡርን ጥበባውን እዩ።
حلوف دنقاقي الله انت زينبر بسرتي زوسدكمو كبيد مقطعتي متنكفكم. سورة الأنفال. إتي أقدم استوابا ملوكتاوي كلمة دنقاقي إزي إيو. فإما منا بعد وإما فداء. مبريه ترقم هدو بلكسي مالت بزيت ألغ تلقوم ويكا بتسألق وي بفداء توبتقوم. سلازي إتي أقدم استوابا فردي تسألق ناي موساد فقاد سلاز نبرو إيوم كم مقطعتي دحيرهم نتسألعتم جينا ألاش كيبالون نتي مدري كحدات بملآت كي تقاطعترون مروخات كوينات محازم جنا تجنحو نسو راح زيكونه إتوم المدينة تخب كيبهم زعته أبلات سراويت قريش ترى مروخات كوينات أين برون مالت أبزي وانزي انت زخون زمنه ومقطعتوي حقي نعاعتهم كم جبنيناتات كوينات بموساد نيموت فردهم نقبلو نفتحي مغربهم إتي كخفل زت حتى تألغ كم عقمي نيتي مروخ كاب 14 درهم كساع 11 درهم يبتح مروخات نات أنا ملقا زت تغملو كالأميلاون نبرة كم زفلات زبزحو كابدك مكا مهيمنة زدفو إيوم بنتعرو مديناويان زي تحفون زي ينببون نبرو سلازخونة زخونة تألغ نمخفال جنزباو عقمي زي بلو مروخ ناتا كوينو كرمي ملقاقو نعسرت مديناويان قلعو من باب متحفن كساع زخولو كستمهر يقدد نيرو إتم قلعو مولو بمولو كتحفون كنبوبون مسجمرو كا إتي مروخ نات أيلقاق نكونتاتم جمجام بمقبار نبي صلى الله عليه وسلم بزي زخونة في ديت محرد زقبر لمون نيروم زينب قال نبي محمد صلى الله عليه وسلم نتاكب أدي خديجة رضي الله عنها زوار 6 سلمات كساد كفيلة نابو العاس بعل بيت نتاكم زوج وتوني فلاد يخند أنبر نكبري نبي محمد صلى الله عليه وسلم قبلو مسلمين نتا سلمات كساد ناب زينب مليسوم نابو العاس بزيت ألاغ فنوو زينب رضي الله عنها نمدينة نكت سداد زخوانة عن كفات كي قبر اللاقنا كنما كنت قبرلو نسون فتومو زانتا نيتي زينب نمدينة زقبرتو سدات أزيو لبيزي تنكف إيو نوح سلزغنون أبزي أي تتغللن. وعيل بن عمر بتي أندبعت روتو أنتو زفلات حيال مداري إيو فولي كألاتو تتقيمو أنتار نبي صلى الله عليه وسلم زقبرو زنبر مدارتات مسلمين زرسعوا أيكونون انتغنا عجابو صوتو أقات إمغو تماريخو تتحزى إتي بقرات وصانيتاتو زفلات عمر رضي الله عنه إتي هاتف زبل سرام أف سهيل نقحتم نايك إدميت أسنانو كمحو أمتا نبي صلى الله عليه وسلم قنا أي تقبلون كمو زي قبرو له مغنيات تمسع سالي حنان ناي مفداي سقمتتات نمكل خالن أما عالتتن سايك بقطع الله نمرحقن مخانون قلت اللهم سعد بن نعمان رضي الله عنه أب مكة عمره إن قبر إن كله بأبو سفيان تقيدو زتحايرة مسلم نبرة عامر استبعاله ود أبو سفيان مستوم مرخات سلز نبرة نعوب من فناو من سعد بن نعمان نتا أو زعو ኩናት በድር ብመንጽር ቅዱስ ቁርአን እታ በተራ ቁጽራ ኣብ መበል ሻሙናይ ምዕራፍ እትርከብ ሱረቱል አንፋል ማለት ሰለባታት ኩናት በአጋጣሚ ኩናት በድር ዝወረደት ሱራ እያ። ኣብ ዕለት 17 ወርሒ ረመዳን ናይ ካልኣይ ዓመተ ሂጅራ ከወረደት ምናልባት ንዕኡ ዝበቅዕ መግለጺ እንተኾይኑ ሱረቱል አንፋል ነቲ ኩናታት ብግቡእ ትገልጽ ብርቂ ኣምላኻዊት ሓተታ ወይ ተዕሊቕ ኢላሂ እያ ክበሃል ይከኣል። ኣብታ ሱራ ልዑል አላህ ስብሓነሁ ወተዓላ ሙስሊሚን ናብቲ ገና ካብ ባህርያቶም ዘይተኣልየ ሓደ ሓደ ድኹም ጎድነታቶም ከቃልቡ የዘኻኽሮም። ምኽንያቱ ሓደ ብኹለንተንኡ ወሃ ዘበለ ስሙርን ንጹህን ሕብረተሰብ ክሃንፁ እዩ ዝደልዮም። እቶም ሙእዝዛት ኣገልገልቱ ቅዱስ ዕላማታቶም ንኽወቕዑ ብኣዒንቶም ዘይርእይዎ ደገፍ ከም ዝገበረሎም እውን የረጋግጸሎም። ብጅግንነትናን ሓይልናን ተዓዊትና ብምባል ንገዛእ ርእሶም ከየታልሉ ክቕልቀል ንዝኽእል ባእታታት ጃህራን ትምክሕትን ብኣግኡ ከቃለስዎ ይሕብሮም። በንጻሩ እቲ ዝድግፍ ንሱ በይኑ ሓደ ኣላህ ጥራሕ ምዃኑ ኣሚኖም ደገፉ ክሓቱ ብኹልንትንኦም ንዕኡን ንመልእኽተኛኡን ክምእዘዙ የረድኦም።
الله سبحانه وتعالى بمغصال نقدس علاماتات نايتي ملأختنياء محمد صلى الله عليه وسلم أنصار كحديان زفنو متقعتي يقلصلهم نتعابي عوت كغانا صفو زخالوهم زمسغنو بحرياتاتهم كلاليون يدرخهم لعل الله سبحانه وتعالى أبتا سورة المشركين أمثلوتات ومنافقين أهوداويان مرخات كناتون كيتقسى حالفان نساتهم أنصار حق الدوم مبالهم بمقصاص نتي أنفوتو زسحة من قدوم قديفهم نابقو إدوم بمهب سيوم كبلو يصوعهم نقداي سلباتات كنات بملعال دما مسرتاوي متكلاتون التحعزون كمي كخون كمزلوه بنصر قلص اللهم أب جزي سلامن كناتن زوتر حقن سرعتون ندفلهم مسلمين زي كمتي ناي زمنه دنقرنا أب جزي كنات سنمقبار كنات كحلو يززوم نتيزت قعم حيلي طرح بمتقع بكبرتاتومن مورالاونتومن لعلمان مخانم بقبر كنس أبارقو يمخرم بودما إسلام كاب كل حسب زي حلف سرعت ديكونه نسعبتو ناب كلنتناوي عبيت زمرح من قد هوت مخانو نملع علم أقلحهم نمرأي يبقعو أبو تمركسو كأ سارت نايتي نشتاون قداماون زمدناتات زقلس متكالات يهنس أما بالكالا أي عامته هجرة صوم رمضان كم أكال قديتاو سرعت أملخو كتكبر تبينه مسؤول تحاحيزو دما سرعت زكاة وي نسؤونات زخفل مصوات كفتس أم تدنغغه إذا سرعت إذي صار بزحات سؤونات سدتنياتات مكة كم زكالة لا يفلت مسلمين زسنبلوا قدامي تعيد إتا أبورحي شوال ناي مبل كالأي عامته هجرة زكاة أمت نبرت إذا عيد زياء للدحرتي أنس أبراغاوي عوات زتغانو صفولا كوينات بدر بمقت أما آمنا مراخيتن أدناقيتن فتصامي قبرا وتم تسأقان دقفن الله زستماقارو مسلمين نوشتم زملئة في السهن عقبتن أبوجهم من سأبارق نبره كاب أبايتم بموسى بعبي دمسي الله أكبر الله عبيو نابلو انكنتو ويحدنتو نامسكورو نسأقاون دقوفن دما نامسقونو نابتني حوار مسجدهم أمرحو برقص إتا نايتا على تتيا صلاة العيد فتصم مسات زخونة تريد كم زنبرا زكا حدا يكونن الله أب قدس قرآن كم زكب اللي زاربهم واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون. مبره ترجم كم أدما أو مؤمنان أم مدري وحدانن دخماتن ويسنفاتن زنبركملو وان ذكرو سبات كيچويخم تفرهو نبركم جناخه نسو الله أعقبكم بعوتو دقفكم مأنتي كتمسجنو خاء كابتي صفوف ششايات هابكم. سورة الأنفال. ناي لومي زلنا تحستو عبزي فتسم سجاب عبزمت بسلام الرخب دحن كنيو والسلام عليكم ورحمة الله وبركاته.